انا زهرة بيضة. خاصة. squad خليجي دبلتهم هنا بال mode واجوني للعماير ووقعوني واستهزئوا باسمي، ورجعت دبلتهم مرة ثانية. خليكم ويا الفيديو، مشاهدة ممتعة. وهنا اجى وقت ال fight، سمعوا شنو حكوا علي. تعال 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 تعال. انا زهرة بيضة. خاصة، غربة، الغربة الخاصة. خليني اعطيه وضعيتي ابو شهاب. لا لا، مش ما في حد. الو، ها، ايش فيك انت؟ استمني بس على لك يقول لي لا تمسح المايك، انا غر عليك. ولد ولد ما علاش دم. يابا ورب الكعبة اذا ما رجعتها لكم ما يكون اسمي هبة. تعال. زهراء زهراء. هو ما من وين نجي؟